طالعه الساعة 1:30، الساعة 1:30 وين طالعه الوقت هذا ليه؟ سعود استنى بس، عامل ايه؟ مش عامل حاجة، عرش ربنا. مختفي ايه الابن؟ الله، زاد عندنا، دقيقة، زاد عندنا مشترك، صرنا 5 من 200، يا سلام. ابعت يا تفضل ابني. أستاذ. ها؟ انت وين رايحة؟ انت دقيقة دقيقة دقيقة، احنا مسويين بطولة، عندنا بطولة الاشتراك في القلب، سكري بس تعالي والله اشترك. انا نازله اجيب طلب ومروحه على طول. احلفي انك راح ترجع البيت. والله هرجع. يلا ارجعي البيت يلا. ماشي يا سعود، bye. bye. ما صرنا 5 يا شباب، 5 من 4، يا سلام. سلم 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 ولا تتكلم، غمز لي بعينك الغزالة، حسيته يجري يجري بدمي. صرنا 5، صرنا شوف يعني 33 دقيقة، 33 شنو؟ المشتركين 5، بس ما أدري، هو والله ما أدري بكم اشتراك، بس إنه الظاهر مدته شهر. هو إنك تصير يعني، هو له مزايا ترى، يعني المعلومية ترى له مزايا، راح تتميز في شيء معين، بس ما أدري شنو الشيء هذا. طيب يا حبيبي يا سعيد، والله انك ما قصرت انك دعمته، بيض الله وجهك ورحم الله والديك يا اخوي، الله يسعدك، شكرا لك، شكرا، شكرا لك. كمل اشتراك، ما ادري والله ما ادري، بس يقولوا لي، هنا تشوفون هذا القلب، تشوفونه؟ السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. أهلا حياكم، معليش والله أنا ما ألعب مع صور يا أستاذة. ما في مشكلة، مع السلامة. حياك الله. الله يا أخي عمري إذا حبيتك ويجوز تتغير لين دريت درينا. هد عليك يا ابا على الهدلي، والعشق ملك عيني على الهدلي، والعشق من الله من الله نشبيه. يا اخوان طيب، اللهم صل على محمد. اذكروا الله الربع دقيقة. شلون؟ لا إله إلا الله محمد رسول الله. طيب يقول ضحابية. طيب دقيقة، تبون ضحابية؟ يلا يلا دقيقة خلنا أبحثها عندي. ضحابية لا صدقها يا قوي، جبت عمري يا ضحيلة خان بي، عافني وجاز دلالي بالذي لا صدقها. أول ما إجت فرصة عن الأوطان. الحين من اليوم أتكلم ما اشترك إلا واحد، يا عيال ما يصير الكلام هذا يا شباب الله يحفظكم. ايش الأخ هذا يا أخي؟ إذا أخوك ما قبلك من تبي يقبلك يا أخوي؟ الله العظيم شال الأخ دق عليه. ما عندي جوال ثاني، جوال هذا قاعد يفك منه بس. والله العظيم يا أخي شل الأخ هذا اللي ما عنده لا إحساس ولا ضمير. يا الله يا الله. طيب اللهم صل على محمد. طيب أنا لازم أشوف لي يا عيال اللي عنده جوال جالكسي، جوال آيفون 5 برو، جوال خربان ميبي، بس إنه أهم شيء إنه شغال، مو خربان يعني مكسر، بس أهم شيء إنه شغال، علشان نعرف نتواصل مع الناس اللي حنا نبيهم. يعني مثلا أدق عليه سناب أقول له تعال يا ولد، ويجي قد يجيك يركض. دقيقة خلنا نحط هذه ورا. عفتني حبيبي، شفت غيري ما معقول. لازم ندخل guest من اللي عندي، okay، وبعدين عشان تتغير القستات. تكبيسكم الله لا يهينكم يا اخوان. علي ما حبيبي، شفت غيري ما معقول. قل لي انت منين اجي.